سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجة بستدال وزيناتات بنك عالم نجاملو هاجراو اتوت ايثيوبيا ايرترا كينيان دو سودانن جيبوتن عملكيتو اوصي وزلو تنبيتا وصبصب اب ايثيوبيا تتفافيو مزتبهل رديت بزتحاز سبسلطان ودب مغب عالم كاب سلطانو مئلايوم منغست ايثيوبيا نتي بهومان رايت ووتش بزعبه معراب تግራይ ዝወጽ ጸብጻብ መንጻጉ ኣብ ሱዳን በሰንከ ደብዳብ መፈርቲ ዜጋታት ኮንጎ ህይወቶም መስአኖምን አሜሪካ ተወሳኺ ኒውክሌር ዋጽወራት ከም ዘድልያ መግላጻን ካለን ዘጠቃለለ ከሆኒው ኣብዛ ቻናል ድማ ናይ ወተር ተኻተልተን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነተናይ ደወል ምልክት ከተውቁን ብኽብሪ ያደመኩም ኣብ ሰሜን ኢትዮጵያ በፍላይ ድማ ኣብ ትግራይ ብሰንኩ ኩናት ንዝተፈጠረ ከቢድ ሰብኣዊ ቆሉላው ዝውዕል በአሜሪካን ካልኦት ለገስተ ሃገራትን ዝተዓደለ ረድኤት ብምጥፋእ ሓያሎ ወገናት ኣብ ዝጠርጠሩሉ ዘለው እዋን ኣብ ኢትዮጵያ ዝመደበሮም ላዕለዎት ሰበስልጣን ውድብ ጥዕና ዓለም ምስቲ ጉዳይ ብዝተሓዝ ስልጣኖም ከም ዝሓደጉ ተገሊጹ ሓላፊ ውድብ ጥዕና ዓለም ኣብ ኢትዮጵያ ኩሉድ ጂቢዳርን ምክትሉ ጄኒፈር ቢቶንድን ስልጣን ንምሕዳግ ደብዳቤ ከም ዘቕረቡ ዝግለጽ ዘሎ ኮይኑ ብዛዕባ እቲ ኣብ ትግራይ ተጠፋፊኡ ዝተባህለ ረድኤት ዝተጀመረ ምጽራይ ኣብ ዝቐረበ መዓልታት ብወግዕ ከቃላዕ ኣብ ዝበሃለሉ ዘሎ እዋኒ ድማ እዞም ሓለፍቲ ስልጣኖም ክገድፉ ተራእዮም ዘለው ኣብ ትግራይ ብሰንኪ ኩናት ተጸበይቲ ረድኤት ንዝኾኑ ሚልዮናት ሰባት ዝተላእከ ረድኤት ተጠፋፊኡ ኣብ ዕዳጋታት ይሽየጥ ከም ዘሎ ድሕሪ ምርግጋጹ ካብ ቀንዲ ለገስቲ ዝኾነት ኣሜሪካ ሓገዝ ደው ኣቢላቶ ምህላዋ ይፍለጥ ፕሬዚደንት ጌታቸው ረዳ ዝመርሖ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ነቲ ካብ ኣፍ ህዝቢ ተመንጢሉ ተጠፋፊኡ ዝተባህለ ረድኤት ብምጽራይ ኣብ ልዕሊቶም ነቲ ገበን ዝፈጸሙ ወገናት ተሪር ስጉምቲ ከም ዝወስድ ኣፍሊጡ ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪካ ማይክ ሃመር ኣብዚ ሳልስቲ ኣብ ትግራይ ኣብ ዝበጽሐሉ እዋን ኣሜሪካ ኣቋሪጻቶ ዘላ ረድኤት ዳግም ክትጅምሮ ፕሬዚደንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ጌታቸው ረዳ ተማሕጺኑ እዩ ይኹን እምበር እቲ ተጠፋፊኡ ዝተባህለ ረድኤት ኣብ ትግራይ ጥራይ ዘይኮነ ኣብ ካልኦት ክልላት ኢትዮጵያ እውን በተመሳሳሊ መንገዲ ረድኤት ተጠፋፊኡ ምህላው ኣብታ ሃገር ምዝርከብ ውድብ መግቢ ዓለም ምትእሳር ንዘለዎም ምንጭታት ብምጥቃስ ዝተፈላለያ መርበባት ዜና ገሊጸን ኣለዋ ማይክ ሃመር ናብ ትግራይ ድሕሪ መብጽሑ ውጽኢት ናይቲ ነቲ ረድኤት ዘጠፋፍአ መን ምዃኑ ዝገልጽ ምርመራ ዕላው ክኸውን ይበሃሉ ላብ ዘሎ እዋንዩ እዞም ኣብ ኢትዮጵያ ላዕለዎት ሰበስልጣን ፕሮግራም መግቢ ዓለም ኮይኖም ክሰርሑ ዝጸንሑ ውልቀ ሰባት ካብ ስልጣኖም ተኣልዮም ዘለው ኣብ ሰሜን ኢትዮጵያ ንኽልተ ዓመታት ብዝቐጸለ ግጭት ኣብ ክልላት ትግራይ ኣምሓራን ዓፋርን ዝርከብ ኣስታት 7 ሚልዮን ህዝቢ ተጸባይ ረድኤት ክኸውን እንከሎ ኣብ ካልእ ክፋላት እቲ ሃገር ተኸሲቱ ብዘሎ ሰብኣዊ ቅልውላው ድማ ብድምር ኣስታት 13 ሚልዮን ህዝቢ ንሓደጋ ጥሜት ተቓሊዑ እዩ ዝርከብ ኣብዚ ሓለፈ ቀረበ መዓልታት ዓለም ለኻዊ ተጣበቐ ሰብኣዊ መሰላት ዝኾነ ሂዩማን ራይት ዎች ዝበሃል ዘይመንግስታዊ ትካል ንምዕራብ ትግራይ ብዝምልከት ኣውፂኡ ኣብ ዝነበረ ጸብጻብ ብእኹል መርቱዖት ዘይተደገፈ ስለ ዝኾነ ዘየተኣማመን ክብል መንግስቲ ኢትዮጵያ ንጺግዎ ቤት ጽሕፈት ጉዳያት ኮሙኒኬሽን መንግስቲ ኢትዮጵያ ሎሚ 6 ሰነ 2023 ኣብ ዘውፅኦ መግለጺ ሂዩማን ራይት ዎች ብዛዕባ ምዕራብ ትግራይ ዘውፅኦ ጸብጻብ ዘይእመን ኢሉ ንሱ ወሲኹ እቲ ጸብጻብ ግቡእ ምርመራ ዘይተገብረሉን ብእኹል መርቱዖታት ዘይተደገፈን ምዃኑ ሓቢሩ ቅድሚ ሒደት معلتات هيومان رايت ووتش ኣብ ሰሜን ኢትዮጵያ ኩናት ንምቁራጽ ስምዕ ሰላም ድሕሪ ምፍራሙ ኣብ ምዕራብ ትግራይ ዓሌታዊ ምጽጻይ ይካየድ ከም ዘሎ ሓቢሩ ነይሩ እቲ ተጣባቂ ሰብኣዊ መሰላት ዝኾነ ትካል ሓይልታት ኣምሓራ ምስ ምምሕዳር እቲ ከባቢ ብምትሕባር ነተወለቲ ትግራይ ብሓይሊ ካብ ምዕራብ ትግራይ ክወጹ የገድድዎም ከም ዘለዎ ሓቢሩ እቲ ተጣባቂ ሰብኣዊ መሰላት ዘካየደ መጽናዕቲ ቅድሚ ሕጂ እውን በተመሳሳሊ ተግባር ተሓተቲ ዝነበሩ ውልቀ ሰባት ብምጥቃስ እዞም ውልቀ ሰባት ሕጂ እውን ካብ ሕጊ ወጻኢ ሰባት ኣብ ምእሳር ኣብ ምስቃይን ተወለቲ ትግራይ በሓይሊ ኣመስጓጉን ተዋፊሮም ከም ዘለዎ ኣመልኪቱ ይኹን እምበር መንግስቲ ኢትዮጵያ እቲ ጸብጻብ ሓቅነት ዘይብሉን ህሉ ኩነታት እቲ ከባቢ ዘይገልጽን ዝብል መልሲ ይህበሉሎ ብተወሳኺ ናይቶም ንዘመናት ብሓባር ጸንሑ ሰባት ሓበራዊ ነብራ ዘዳኽም ኣብ መንጎ ህዝብታት ግርጭት ዘበግስን ኣብቲ ሃገር እትገብሮ ዘላ መስርሕ ዕርቅን ምምኻርን ኣሉታዊ ጽልዋ ዘሕድርን ኮይኑ ተረኺቡ ኣሎ ክብል ነቲ ጸብጻብ ነቒፍዎ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያን ብጽሕፈት ላዕለዋይ ኮሚሽነር ሰብኣዊ መሰላት ውድብ ሕብረት ሃገራትን ብሓባር ኣብቲ ኩናት ሓድሕድ ተፈጺሞም ዝተባህሉ ግህሰታት ሰብኣዊ መሰላት ንኽጻረዩ መንግስቲ ቅድመ ኩነት ከም ዘመቻቸወ ብምሕባር ግህሰት ሰብኣዊ መሰላት ፈጺሙ ከም ዘይጻወር እቲ መግለጺ ኣፍሊጡ ሂዩማን ራይት ዎች ካብ መስከረም 2022 ክሳብ ሚያዝያ 2023 ኣብ ዘሎ እዋን ናይ ዓይኒ መሰኻኽር ግዳያትን ሰራሕተኛታት ረድኤትን ዝርከብዎም 35 ሰባት ብቴሌፎን ድሕሪ ምዝራብ ነቲ ጸብጻብ ኣቕሪብዎ ብቴሌፎን ዘዘራረቦም
سبات حيلتات أمحران ممحدار تخبابن أب كتماتات حمرة راويان أدباين بيشحات زغوصر تولت تجراي كم زت أسرن دحدما كاب تخبابي بحيل كوصو كم استجابرون يقلصو سبات أبزي وقعو بوتاتات كي ترفه أخل مجبن مدهانيتن أبزي بلو اتمني عين مسخاخرن اتم قدياتن حبيرم فلما توقع بستول على الأوان بزحات أب تخباب زنبور تجارو هديهم من نفسودان كمدمانا ما أكل تجراي كعق أبو كم استجدد يذكر كسب حجون أما عسكر سدتنياتات سودانن أب كتماتات تجراين أب جزيو معقوبيتات كوينم نام مربتهم زملو سلوكونتات كفت أرلهم أمت باير كبو بنك عالم نقطة بعالم ملكيتو أو تيواب زلة صبصب أبزرزر تحد جاملا وقتود زلوان هاجرات سريع وانزلو هاجرات مبرق أفريقيا إيرترا إثيوبيا كينيا جيبوتن دو سودانن جاملا وقتوتن أو عامتك للتشحن عيسان أربعتن بقلمي إتاويت كوسخ تسبيت كام زلو وقاليتو اتبانكي لومي أو تيواب زلو عامتا وتصبصب أو عامتك للتشحن عيسان أربعتن جاملا وهاجرا وقتود إيرترا بغلتنت بتشعتم إتاويت عبيت كرئي تسبيتات كام زلو هاجلت انكولو نا إثيوبيا غاب بشدشت ميتاويت عبيت كرئت تسبيتات كم زل حبيرو بجاكا إيرتران إثيوبيان جملو تجبوتي بحمشتن 4 ميتاويت عبيت كرئي جملو اتوت كينيا بحمشتن بخلت ميتاويت عبيت كرئي جملو اتوت دو السودان بخلتن بسلسته ميتاويت عبيت كرئي تسبيتات كم زلو خجلص انكولو ناي سودان دما بمسرت كساب ورا حدا صنحت صبصب بحدنت بحمشتن ميتاويت عبيت كرئي تسبيت كم زلو يغليصو اتي ابعدنا كاب دغس سدد غنزب كومون اب حرشا زمركوس قطبة إيرترا أب عامتك للتشحن عسران سلستن كلته نتبشوعات ميتاويت عبيت كرئي زبل قام كم زلوه بنك عالم أبس أبو أسفير لا أبز حلفك أربع عامتات بقبر قطبة إيرترا إن دات داخمك كمتسس ترأي خوينو سبمزي إيرترا جن مدخام نايت قطبة مستيا بالعلتها هاجرت نبير زنبر قداتاتن كينات مسيتيبيان متأثر كم زلوه يمكم قوتت أنيهم حيالي إيرتراوين سبسقا كبتها هاجر بموصا أبدو السودان أوغندا أنغولا دو أفريقيان زأمسلا هاجرات عبي وفركو قبرو ترأيم يوم إرترا نوح سنة مقبت هاجرن أفريقان استراتيجيكاو عدلي تباهي لزقلص هابتم عدم بوتاش كمون ورق زركبهم تسقطات استعدلت هاجر مخانة زفلت كوينو IMF زبال كال علماو مع كان جنزبون أبزح لفك 4 عامتات نيقطباو عبيت تنبيتاو تصبصبات بزعبا كزرقح ترأي نيريو بنك عالم أبزنا يلوم تصبصبو أب عامتك للتشحن عسران سلستن جملو اتوت إثيوبيا بشدشت مئتاويت كعبي دحر مبال أب عامتك للتشحن عسران 4 جن بشدشت مئتاويت عبيت كريلو أبز حلفو عسرتات عامتات إثيوبيا حنت كابتن قلطف قطبة وعبيت كمزقبات صنحة هاجرات كوينة بدرب أهز زعابية الأوان من بارون يذكر أمبرق أفريقيا زعابية قطبة كم زلوا زنقر كينيا دما جملو هاجرو توتا بعمتك للتشحن عسران سلستن بحموشتا ميتاويت عبيت كري دحر مبال بنك عالم أب عامتك للتشحن عسران 4 جملو هاجرو توت كينيا بحموشتا نتبخلت ميتاويت عبيت كري إلى لا سبب سلطان ديمقراطياويت ريبابليك كونغو بتي بسنبت برئيس ختم السودان كارتوم استفصم متقعته نفرتي 10 ካብ ዜጋታቶም ከም ዝሞቱ ገሊጾም ሚኒስትሪ ጉዳያት ወጻኢት ሃገር ንዛም الكتاب ዘውጽ መግለጺ ዜጋታቱ ኣብቲ አህጉራዊ ዩኒቨርሲቲ አፍሪካ ወይ ድማ ኢንተርናሽናል ዩኒቨርሲቲ ኦፍ አፍሪካ ከም ዝተቆትሉን ዝቆሰሉ ከም ዘለውን ምስናይ ኮቶር ሓዘን አፍሊቶ ሚኒስተር ክሪስቶሶፍ ሉንቱዱላ እቲ መትቃዕተ አየር ኣብ ልዕሊ ሲቪላውያንን ዘይዑጥቃትን ሰባትን ኣብ ዝነበሩሉ አካባቢ በተስሩዕ ሰራዊት ሱዳን ከም ዝተፈጸመ ዘርኢ ምልክታት ከም ዘሎ በመግለጽ ሰበ ስልጣን ሱዳን ኣብ ተኾነታት ተወሳኺ መብርህ ክህቡ ይጽበ ከም ዘሎ ሓቢሩ በተወሳኺ መንግስቲ ኮንጎ ንዝቆሰሉን ካልኦት ጌና ኣብ ካርቱም ተዓጽዮም ንዘለውን ዜጋታት ንምውጻእ ዘኽእል ሰብኣዊ ኣፍደገ ክህሉ ጸዊዑ أمريكا كاب تمر حيلتات روسيا وشاينا كمصان زخل سقات ممكات توسخن نيوكلير واصوارات معبال كم زد لي افليتا اما خاري هاغراو دحنت امريكا جاك سوليفان ابزاو مغلصي امريكا معبول اصوارات زعاطق عقم سلازلوا كابزن كلتا هاغرات كمصان زخل سقات ممكات توسخن ناي نيوكلير واصوارات كم زد لي راديو امريكا بتياب كلتا شحن 10 زختمتو توسخي ناي نيوكلير اصوارات ناي زي مفراي وعل كم تقياد بمزخر ازغنا روسيا وشاينا نون نتوعل مزخبرات راي مخوانا انا صيرو العلوي بعد سلطان أمريكا نزز جلسة أمك أوصار أصوار نزنة تفتكال أبز قرب مدريو أكل التشحن عسران شديشن زبقعت وعل نمن وحو أمونغوتن نيكول روا أصوار زعات هاجرات زتغ كيات تثبيت كبر مونغوتي بأمريكا زمرح معربة ودنبن روسيا وشاينا دما بتخالوا وجنز صنحه نينوح وان ناي بوليتيكان دبلوماسي متفنان ناي ربحاتات مشمون سرعات على مقيار نفس جبروا لزول مدفع تدميرو حدا وان نابكينات كمر رح يقيل بزبهال لزول زمن زن هاجرات زترغ أصوارات أم عبالين زركبا
زربا أمريكا بفليا وتهدروا قديات بمتكوار مس روسيان تشاينان كتزت كم تدل تقلص وكان تخونت كابتن مصاررتا أونتاو ملاش كم زي رغبتي زقلاتس نحجز تدالو الزيناتات إزينيرو بكالك سب نرغب سلام نعخم